اساں یار سرائیکی لوگ ہیسے، ٹھڈے وی ہیں، مٹھے وی ہیں تے کاتیاں دے کپ وی ہیں۔ ہک تاں میں اے ݙس ݙیواں، جیڑھے آہدن سئیں تساں کورس the face گھندے وے، ساݙے ڈیرہ غازی خان والی اکیڈمی اچ ماہ رمضان دے مہینے اچ فری کورس تھیندا پئے۔ تساں اتھاں ونڄو، کینوا سکھو، فائیور سکھو، آن لائن کم کرو، روپیہ ہی تہاکوں نہ ݙیوݨا پوسی۔ کوئی ٻئے داخلے دے چارجز ہوون تاں الگ ڳالھ ہے، فیس وغیرہ کشا کائنی، فری کورس ہے۔ ݙوجھا، میں جے تہاکوں آہداں سارا ݙینہہ رات پڑھدا رہ ونڄاں یار، آن لائن کم کرو، کوئی ڈالر کماؤ، ہݨ مہنگائی آندی پئی ہے، تہاکوں لڳ پتہ ویسی۔ میݙا کیہاں فائدہ، میں تاں فائیور تے ہی کماندا ٻیٹھاں۔ میں سارا ݙینہہ تہاکوں دھاڑ ٻٹکار کرینداں، ایندے کنے زیادہ تاں میں فائیور تے تھوڑا جیہا ٹائم ݙے کے زیادہ کما گھناں۔ تہاݙے واسطے آہداں۔ پہلی ڳالھ میں کیتی، اساں سرائیکی ٹھڈے ہوں، مٹھے ہوں، سیاݨے ہوں۔ ݙوجھی ڳالھ کیتی، میں کاتیاں دے کپ ہوں۔ اوندی وجہ، ٹھڈے مٹھے اے ہیں کہ اساں آرام نال ودے رہندے ہیں، کہیں دا برا کینسے سوچیندے، بھلا سوچیندے ہیں، اپݨی مست زندگی گزریندے ہیں۔ کاتیاں دے کپ ایں آکھے میں، او میں اپݨے تجربے نال آکھے میں۔ جیڑھے بندے ساݙے کنے آندن آن لائن کم واسطے، او آہدن رات کوں لڳے سویرے وی آئی پی ہووے، ہووے ہی پتر۔ او جیڑھا کہ مشکل ہے۔ اڄݨ ہفتہ کینی گزردا، ݙو کینی گزردا، ڈالر کتھن؟ اوندی وجہ کنے اے جیڑھے کاتیاں دے کپ بݨدن، فیل۔ او اپݨے آپ کوں کپ رکھیندن، اپݨا مستقبل کپ رکھیندن۔ ݙیکھو، تساں آن لائن کم وچ آؤ، صبر نال آؤ، پیشنس نال آؤ، سوچ سمجھ کے آؤ کہ تساں 2 مہینے، 3 مہینے لاوݨے، اپݨے آپ کوں قابل بݨاوݨے، اوندے بعد فائیور تے ونڄݨے، فری لانسنگ کرݨی ہے، رزق حلال کماوݨے۔ ہݨ تساں آکھو سئیں میݙا روپیہ ہی خرچ نہ تھیوے، میں کہیں دے منت ترلے کر کے فائیور ہی سکھ ونڄاں، ولا ایویں اڄݨ کرسی تے ٻہاں تے میکوں ڈالر ہی آوݨ پئے ونڄن۔ ایہو کم کریندے کریندے تساں 2 سال لا ݙیسو تے تہاݙا بݨسی ککھ ہی نہ۔ تے اوندے کنے بہتر ہے کہیں کنے ٹائم گھنو، اوکوں پیسے ݙیو اوندے ٹائم تے۔ خود سکھو، قابل بݨو، 2-3 مہینے لاؤ، مستقل مزاجی نال، جیویں سیریس بندے ہوندن، اوویں بھریے بھیم نال کم کرو، سکل سکھو، ول سکل ویچو، 2-2.5 لکھ روپیہ مہینہ کماؤ۔ جیڑھے میݙے نال لوگ ہن، او کماندے پئن، انہیں 3، 4، 5، 6 مہینے لائن، تساں ہی لیسو، تہاݙے کشا بݨسی۔ کاتیاں دے کپ بݨنے، بس او کاتیاں چاتی ودے رہو تے اپݨے آپ کوں کپی رہو۔ ݙوجھے دا تساں کشا نہیں کرݨا، کرݨا تساں اپݨا نقصان ہے۔ وسدے رہو، سلامت رہو، جزاک اللہ۔